اهم خبر اوهان کي ڏيون، پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري ڪراچي ۾ شاندار آجيان تي اڳواڻن ۽ ڪارڪنن جا ٿورا مڃيا آهن. ٽوئيٽر تي ڪراچي ايئرپورٽ تي آجيان جي وڊيو شيئر ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته هوائي اڏي تي استقبال لاء وڏي تعداد ۾ آيل پاڪستانين جو ٿورائتو آهيان. بلاول ڀٽو زرداري چيو ته کٽي موٽي آيا آهيون، هڪ پرامن، خوشحال ۽ ترقي پسند پاڪستان جي تعمير لاء گڏجي ڪم ڪنداسين. اوهان کي آگاهه ڪيون پيا، پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري ڪراچي ۾ شاندار آجيان تي اڳواڻن ۽ ڪارڪنن جا ٿورا مڃيا آهن. ٽوئيٽر تي ڪراچي ايئرپورٽ تي آجيان جي وڊيو شيئر ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته هوائي اڏي تي استقبال لاء وڏي تعداد ۾ آيل پاڪستانين جو ٿورائتو آهيان.